الزول فلون مرحبا يسون سلامات لي ما كنت بغا مس قد نوغال لاكتواليتي بيان سور يقلنا ناد نهضر في كيران لي بوين دي لاكتواليتي لا جي اس كاي اي سورتينمون البروشان ماتش الماتش لا كوب دافريك قد نوغال ديال لا فين لا فيديو قد نوغال في لا سيتوياسيون ميدياتيك اي لي ديكلاراسيون كو سوسوا نازواو يديو غالنا شحال لي بردان لي ديكلاراسيون تينغورا ولا شريف ملالي دي يفغن بوكو بلوس دي لي ميديا في خلال لي سوجي سيرتينمون دونك في لو سوجي لا ديت اي ينك لي شيفر كو دي يفغن بيان سور دي لي ديكلاراسيون ينس دي لا فيديو دونك كنتو ترات لايكي ما تابوني مال لاشين الحاجه تم زوروث ما نكشمس لاكتواليتي لا جاسكا لان ثلاثه الشغل اد نظر في لسن تم زواروث سي لافير دومبيا il faudra le document bien sûr circuler un peu partout le document l'équipe le stade malien نهضرت في لاس il y a quelques temps ردفير les joueurs que ce soit Doumbia même Madjoub ils sont envisagés نهضروا حنا la FIFA pour non paiement les joueurs توا خلصنا راه c'est des joueurs internationaux les joueurs étrangers ou توا خلصنا راه et au sein d'un autre pays ou sinon voilà s'adapter c'est difficile et donc d'un point de vue financier les joueurs qui حوجني دري من ايرتورا ولاش دشون اسني ديكشمن donc نولا بلي لو كومونيكي ديفرون l'équipe نستاد ماليان كس دوموند le paiement يقلق نادي الذي يضرو نورمالمون سبتمبر le paiement 25000 euros 25000 دولار على كل حال ou tu vois la Sarah donc nanas il faut payer sinon on va نكوني نخدم mais on va envisager d'autres situations باش تناوي يدري مننا donc c'est un coup de pression bien sûr يتخدم stade malien et l'équipe la Jasky qui dans une crise financière نظرت فلاس شحال يبردان de plus en plus واذا لا فان لا فيديو قد نوغال فلاس donc عقليك sur tu n'as pas le choix على كل حال الا قد تخلص دا الجواراكي هاكي تمزولت الا قد خلصت اي لو بايمون ندومبيا سوا تخلصت استفكر ديري منيس سوا ما يروح على فيفا اولي ناخذ اولي تخلص 100 تخلص 500 فوالا اولي تخلص 25000 اورو تاخذ تخلص 50000 اورو دونك سي كوميم فوالا وي لي بروبليم لا رياليتي دو تيران دي لا جاسكا تساقيني اذ لا رياليتي دو تيران اباري le prochain adversaire la GSK ديال لا كوب d'Afrique ديال لا كوب de la CAF c'est les Léopards يقربحن الماتش نسن امزوالو دي شامبيونات 1-0 un match il y a pas vraiment de vidéo des net mais qui font une intervention la police كروك et réellement championnat les Swatini l'entraînement les pratiques c'est un championnat folklorique نهضر في لي ديفيرون في l'Afrique في الفولكلور افريكان نهضر في بوركينا فاسو et Athenwali contre l'équipe à gagner Swatini prochainement un live contre Ansen c'est l'un gris l'entraîneur cheval qui sont surréalistes maintenant dans le football africain et un dans la technique vraiment مازال فادن مليح techniquement il faut pas se mentir c'est une équipe normalement c'est le GIV la victoire et la qualification c'est le GIV c'est pas une équipe parisienne la GSK voilà c'est قد نقار اذا يجي اذا نتعاود après la dernière question كيف غادي تسقسيها et la question يتسقسن خلاو يتابعن خلي قلنا sur Facebook نا sur Instagram d'ailleurs وشتو ثرات تصابوني مر لي كونتنا sur Facebook نا Instagram les liens de la description bien évidemment يدي سقسن عندي كريم زياني c'est vrai que كريم زياني il est introuvable depuis شحال وياكيني mais faut نناسد اسميت بوين كريم زياني ند بلي c'est un coup médiatique premièrement il va rien t'apporter techniquement il va rien t'apporter dans l'esprit la gestion et tout c'est un coup médiatique ديسم بوطيد et Karim Ziani c'est une carrière et c'est un vécu mais c'est pas un directeur sportif il a jamais fait ça de sa vie et deuxièmement Karim Ziani il a gagné ولا شيء ça ne change rien parce qu'il n'a pas signé de contrat Karim Ziani il n'y a aucun document qui le relie à la GSK comme le préparateur physique Niglan comme beaucoup de joueurs ça c'est une réalité ثاقي Karim Ziani n'a aucun papier qui le relie à la GSK donc il a gagné ولا شيء déjà le club je pense que même les dirigeants actuels dans la GSK وزمان الناس اللي قد تصير ثاقي وزمان باسكو جو تي لصقنا لكم سنيتها 50 غير سنيه ما كونطا
parce que promettre des choses كانوا مزيانين باريو زمير ضرات تصاوض ورسنت on a vu le non paiement Nad Ndombia, donc c'est une suite tout à fait logique. Donc كانوا مزيانين on attend الديفان ودي وال d'ailleurs à la base c'était يروح ديوان entraîneur فرنسا finalement l'entraîneur ديال شانيتي دي بوني تونس. Le décalage il est assez clair, mais on t'arrête toujours le divan Karim Zeni, si tu nous écoutes, Vanet, au moins on va prendre les nouvelles innées quand même, hein. On n'est pas quand même des gens bien élevés, Vanet, voilà. Après maintenant نهضر كان في l'équipe nationale la qualification à la Coupe du Monde في une autre question يديو لنا في possible adversaire للجزائر البروشين تور الباراج la qualification à la Coupe du Monde. الجزائر ثاني الشابو 1 لان دو شابو 1 عندها ثلاث الجزائر ثلاث السنغال ثلاث مصر ثلاث نيجيريا ثلاث تونس ثلاث المغرب. et dans le chapeau 2 مصر وثلاث الشابو 1 مصر الشابو 2 ثلا لكود مالي لكود كامرون لكود الكونغو. دونك الجزائر اسكونز من نعاود نوري الماتش كونتر مالي كونتر ليكيب مصر صافي اون نوفيل فوا الحاجه يسوها من مليح مي لي ديزيكيب يقبضنا داكيني ولاش اون ايكيب فابل ولاش نوالا بوركينا فاسو يضلي نوالا اكل لي زيكيب لافريك كو سوا ولا باغ اكزومبل الكامرون مشيت هدا Mali gagne un premier groupé 100% les points. Massar Skiaro chez Duralen avec un bon niveau. Le Congo X a quand même les joueurs de l'Ouhaïm, c'est une équipe redoutable. Donc à toutes les équipes ça a un ça va être des matchs امسم les matchs agés. Après bien sûr نزمرنا نهضر في la formule à Guinée ايغار l'Afrique toujours soit حقر d'un point de vue les qualifications à la Coupe du Monde عندها l'Europe des groupes cette équipe la moitié des équipes وساعة نتا le niveau باش هاد concurrence نتسنى كساون ابري تاديوث ديريكتومون وثي سنة خاصو تدارا تدافو باراج عندها مازال 9 لي جروب مازال فوالا تما الماكسيموم هي سي الديكالاج يقلاني سي لا فيفا سي لا كاف افريكان يكزنزني مانيس الفوتبول مودرن يدري ماني تو يجن زراث نعيشيث حياته سوق في حياته نتعيش هذا كثوره المليار دان افريكان دون افريك دو سود دونك سي تو افي لوجيك. اباري ثورا مرد نوضر لو سوجي لي ديكلاراسيون شريف ملال même les déclarations رشيد الزواوي سينان ملال اثنا طاكيون جوستيس باش اثنسوفغ الى اس اس بي يظلي نوالا لي ديكلاراسيون ملال sur pas mal d'hadrat déjà au Sénégal sur pas mal de médias دي les réseaux sociaux يدينا la même chose يدي confirmer la même chose et نوالا بلي ملال يخدم une occupation de l'espace médiatique, c'est-à-dire il est tout le temps de plus en plus voilà une longue absence où il est là, mais il est en train de faire de la pression, je pense, à la justice باش تاكسيليري un petit peu يخدم les affaires يقلان et نسلي سي هضرت في لا ديت غيدير مني كارا ديال الكلوب نتساوي ديال سنيدس اشحال قدري من ازد نسل ود نوغال اد نكمل اد نهضر في سوجيري مثل ما تعرض لي زاكسيون تعرض لي زاكسيون ديال لوغمونطاسيون دو كابيتال بور ليبيري لو كابيتال لكن 5 سنين كاين افون 5 سنين مثلا سواء كاينين عام دو كالون بو دو بلوس دو 50 مليار مي هضرنا في 50 بو دو بلوس دو 50 مليار اش تاكيا c'est approuvé par voilà le comptable et l'expert comptable le commissaire compte كل شيء لا ديال الحساب نعطي لي زيكوريتي كونتابل باسكو سي اون ا دو بيلون سا لي دو بيلون غادي نجكار افيك لي رومارك افيك كاين الكوميسار كونت مازال توازيام بيلون ديفا كلش با ديتاي داشو دوبي نوت اريفي داشو نخدم دوبي نوت اريفي داشو نجا اوسي لي دات باسكو ما كاينين جاد لي دات باسكو سوسيتي انا لا اون بلاس وي انا لقد فهمني مزيان دونك يمكن فغير كان دينايو في الحاجه سي لو بروبليم سي ما لا ديت نغير لا ديت ماشي داش تقي كي مكونسيرن
يعني كثيرة باسكو شغل سي الطرافاي لي كونطابل لي كوميسير او كونت نثني قزران ندري مناقيا ندلان لان لي بيلون دوبي 2010 لان لي بيلون نزراو كشي قلان فوالا نزراو دوبي مي كفال زراوت الحاجات سيتادير نيمبورت كال بيرسونايت فون ليكيب لا جي اس كا نيمبورت كال بيرسونايت فون ليكيب لا جي اس كا نيمبورت كال كلوب ما دياس نات جاسكو في الحويره سوا مان فو ما ترد لارجون قد تقاردي في الحويره سوا مان ولا كاينين جاسكا تلحو باطل في الحويره باطل جاسكا حوايج خير لا كثير من اون سرابيل توس لي ديكلاراسيون موسى صاي باغ اكزومبل اسمي قال لك ملال بابا التلفزيون الناس لا جاسكا ال دوموند دو لارجون دونك ماكش ما تقاردي تري من تو غنتا دي زاكسيون هضرت فلاش شحال يفردان وانت عاودي تيد سي بيان تيد نعاود سي اوبليغاتوار ما تقاردي تري من داخلين شركه ou tu auras les actions évidemment c'est des prêts c'est des dettes tu marquin c'est des dettes mais اذا مني obligé تنتقرض الكلوب خاصة تسمح دو quelque part تسمح ضرا باسكو اتيلي une reconnaissance de dette تسود ذري مني تخمر لا بريسيون فوالا ça c'est sûr mais اذا مني لا خاصة تنتقرض الكلوب دونك ثورا ما نغالر الكونسيل دادمينستراسيون كاين تورا voilà conseil d'administration une tour je vois pas erreur puisque le conseil d'administration l'objectif est c'est d'exmeler pourquoi remettre Mellal au centre du débat il a qu'à se nexer la CSPA il a qu'à se souffrir les actionnaires il a qu'à se souffrir c'est qui erreur je vais gagner parce que t'as dit de répondre je vais gagner parce que الناس لا جاسكو الحويره سوا مان اي سيتادير ترى الكونساي دادمينستراسيون كي اكطويل اي ولا لي ديبونسي كلان ريالمون اي ولا لو ديبلاسمون كان لي سواتيني 30 مليار اي ولا كوتيديانمون لي ديبلاسمون ذا غيني شامبيون كومبيان سا كوت اي ولا لي سالير لي جوار يكدوبلي يقارنا لي سالير ولين ما تودي جوار اكثر من 200 فوالا دونك سا دوموند دو لارجون اي ولا لي زوتيل et voilà que ce soit les primes de match à كل شغل خير لك ذري من انت le conseil d'administration يجيني اتن face à la réalité نيك قبل le conseil d'administration دان ولا يقبل n'importe quelle personne ولا وين يروح ندير في الناد توحق depuis X temps et c'est une réalité ولا donc n'importe quel يطفن كلوب اللي وضع la réalité ني يخدم la fédération et la réalité ني باللي السياسي اللي ماجوريتير خاطر يسعى لوغو سي تو مي يسعى فينونسمون باش تخمم داكشي اللي دريمن ونادي السنه دي غير دريمن اديوها 20 مليار لوجيكمون دون نيمبورت كال كلوب الجزائر اديوها 20 مليار اديوها الماجوريتير ادي يفتح الكابيتال اديوها الماجوريتير مي يتفتح على الكابيتال وتسير على لوغمونطاسيون دو كابيتال فوالا مي الا قد تقدر دريمن باش يحل الكلوب سي سا لا لوجيك سي كي لقات تقدر ديري منو الا خاصو يفتح الكابيتال لقات تقدر ديري من باش يلحو الكلوب هذا هو انت اللي دات اي دونك لو فينونسمون اكطويل ما نهضر باغ اكزومبل في ريشان انا لي زاكسيونير كاين تورا انا الكونساي دادمينستراسيون اكطويل اديني نيغري ديري من الي اوبليجي ديغري ديري من باش تلحو ما نولي ريشان سينين سو دوموندير البوفوار بوبليك يدعيون الوغ كنت يساد سلي دين لشاكا بلون مي يزمير راه يغري دري من كان كي نتا دونك ما يغري دري من كان كي نتا دو انت اللي دات تو انت لي زاكسيون باسكو باش دو انت لي زاكسيون لقات لي لوغمونطاسيون دو كابيتال وباش تضرو لوغمونطاسيون دو كابيتال الا كانوا غير اللي دات نقدر نقبل qui sont de 64 plus des dettes de 120 milliards parce que ماشي كان ملالنا وين واقيل واذ فكاد واذ قبل واذ دونك شكل et c'est pour ça que نكتم le véritable sujet السوجي يكون نصح نلساس ذواقي انتيفيتي اون ليفيت اكو تيفيتي نتاكو مي غدير لا بيرسون كي باغ اكزومبل sur les médias غادي ياوي لو سوجي نا الديبا ياكي غادي ياوي نهضر فوهن alors que le débat réel c'est que est-ce que كون وي زمر ما تقرم 50 مليار كان كيغيني في سبيل لا جياسك في خطر لا جياسك في سبيل لا جياسك وتو غننتهي لي زاكسيون
وفرات شحال كابيتال هي ديري مناكي ديريكتومون كي يدير الكلب اسكو الزمر تسبل اسكو الا يوان يزم هادي يسبل 100,000 كان هكا انت الكار كان هكا يوان هكا نيمبورط كان سامبل سيتويان دونك ما وين انت تسبي لا وين تفضل يزم هكا خاص القهوه اسكو يزمر يوان هادي الكار 50 انا 60 مليار كان هكا فوا روتور سور انفستيسمون يقدروا اني دري مناكي سي سا لا كيستيون دو باز اذا الا كنخمم انت كنا نتخمم هكا مي بون دايور لا ليغ ازكا اتيلي لاسومبلي جينيرال اكستراوردينير لا ليغ اي بروشينمون اتيلي لاسومبلي جينيرال اوردينير اي ديسمبر اتيلي لاسومبلي جينيرال اليكتيف دونك بالك هادي لي نوفو بريزيدون لا ليغ ونزرا ندوار سكي فا سو بريزونتي لي با كانديدا لي كانديدا نفهم لك من الدوار داجي خدام على كل حال مي ازكا يزمر اللي واش هادي درون ديال لا ليغ اون سي با توجور نكوني لاسومبلي جينيرال اكستراوردينير لا ليغ توجور تفانت تزكس لو هايم اللي سي لي بريزيدون تيزيفن وين يتعرف هذا فوسي وكي سولو سويت دونك اون فا فوار اون نوفيل فوا شاري درون يلا جياسكا اسكو هاتيلي ديال رونديفو كاع لوركو وثلالي السيمينار لا فاف ديبي شهر نعدان دونك حاجه انتفع مليح واد نغالز كفلاس دونك فوالا نبدا ثقرا اول ثنغرون اني فغا ما تيدير نومير نمتي نكون دينا قيمه ذي لهنا ثنمير ثنون ورثين